اللہ الرحمن الرحیم شروع تھیا ویندے، سفر ݙیکھ سڳدے وے۔ اللہ پاک سب خیر۔ السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں یوٹیوب چینل حارث خان ولاگ دے نال فیس بک پیج۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں بھرا کافی زیادہ محبتاں ݙیندے پئے، اللہ تہاݙے ٻہوں دلوں شکر گزار ہیں۔ تاں اڄ دا جیڑھا ولاگ ہے او کریندے پئے شروع۔ تاں اڄ تہاݙا بھرا ویندا پئے ایویں سمجھ کر ݙیہاڑی مزدوری دے اتے۔ تاں ویڈیو انشاءاللہ دعا کرائے جو بھرا تہاݙا نیٹ ورک والی جاہ تے ونڄے، کیونکہ پنجاب سائیڈ توں ویندے پئے ہیں، دعا کرو اتھاں نیٹ ورک ہووے۔ تاں ویندا پیا انشاءاللہ تہاکوں ونڄ کے اڳاں ݙسیساں کیڑھی ݙیہاڑی مزدوری۔ فی الحال اے ہن کپڑے ݙیکھو کتنے جوڑے نے، ہک، ݙو، ترے۔ تاں اے ترے جوڑے کپڑاں دے، اس توں بعد ساݙی محبت، ساݙا جنون، ساݙا سب کجھ اے شے۔ اے کجھ ضرور نال لیوݨے، کیونکہ ولاگ وغیرہ کتھائیں بندہ بݨیندا ہے تاں نال سیلفی سٹک ضرور ہووݨی چاہیدی ہے۔ حکم دے نال روانہ تھئے وینے، بیک سائیڈ ݙیکھ سڳدے وے، ساݙی تیاری ہے فل تے نکلے وینے، اللہ پاک ساݙی سدھ کرے۔ تاں تقریباً ٹریکٹر پہنچݨ والے نے تے اسیں انشاءاللہ پہنچݨ والے ہیں۔ بھائی اس ٹائم اللہ دے حکم نال روڈ دے اتے پہنچ ڳئے تے ساݙا استاد اے سامݨے ݙیکھ سڳدے وے، اے پہنچݨ والے، اللہ دے حکم دے نال ویندے پئے انشاءاللہ۔ تاں اڄ پہنچسوں اللہ دے حکم انشاءاللہ نا، کݙیاں کولے کم سٹارٹ کریسوں۔ یار استاد محترم ماشاءاللہ، او پراݨا استاد ہے میݙا بھرا ساݙے نال، السلام علیکم۔ خیریت ہے؟ ساݙا او پراݨا استاد ہے، شکر ہے کر او پراݨے نویں بندے نال نہ مزہ آندا یا نہیں آندا۔ روانہ تھیندے پئے۔ اچھا یار، بسم اللہ الرحمن الرحیم شروع تھیا ویندے، سفر ݙیکھ سڳدے وے۔ اللہ پاک سب خیر نال لیوے۔ طفیل استاد تے میں۔ طفیل استاد، اے پتہ ہے کیڑھے علاقے ویندے پئے؟ جوڑ شریف۔ اللہ دھوکا، جوڑ شریف ویندے پئے۔